بسم اللہ الرحمن الرحیم۔ حسین گوہر کو کون نہیں جانتا؟ آپ ڈیرہ غازی خان کے بلاک نمبر 77 میں رہائش پذیر ملک حسین بخش خان کے ہاں 1960 کو پیدا ہوئے۔ انہوں نے ان کا نام غلام حسین رکھا اور آپ نے جب شعر لکھنا شروع کیے تو سعید احمد راشد سے اصلاح لی۔ اس نے ان کا لقب حسین گوہر رکھا۔ اس وقت پوری دنیا میں یہ سرائیکی نوحے کی نسبت سے حسین گوہر کہلاتے ہیں۔ انہیں 1978 دے وچ شاعری شروع کیتی ہے۔ انہیں دی پہلی کتاب فجر دا تارا 1989 دے وچ شائع تھیا ہا، جیندے وچ انہیں عام قسم دی جنرل شاعری شروع کیتی ہئی۔ حسینیت وی لکھدے ہن۔ مݨ تے ساوݨ آن منیوسے، رلے سنگتی سارے، ہر کوئی گھٹکڑیاں ݙیوݨ والا، ٻݙدے کون ابھارے۔ ایویں ٻیا شعر ݙیکھسو۔ ہک آزاد تے قیدی ٻوٹا، ناں ہے زراعت دی راݨی، وستی دے وچ خوشبو گھولے، نانگے نال گزارے۔ ماضی دے حالات رقم کریندے ہوئے آکھیس، کلھیں سر ٻہہ حال ونڈیندوں، پڑ دے ݙکھدے دھوئیں تے۔ کلھیں ٻہہ سر حال ونڈیندوں، پڑ دے ݙکھدے دھوئیں تے۔ بس ہݨ صرف کچاریاں کائنی، راتیں اونویں ڈھلدیاں پئن۔ وت پلکیں کوں ٻور لڳے ہن، ساوݨ ہیلاں چلدیاں پئن۔ جھوٹݨ والے نظریے ڳئے ہن، پینگھاں خالی ہلدیاں۔ انہیں دے مشہور نوحیاں دے وچوں کجھ نمونے دے طور تے میں تہاݙی خدمت اچ کجھ کلیاں، کجھ مصرعے پیش کرینداں۔ انہیں دی موازنے آلی شاعری بڑی مشہور تھئی ہے۔ مثلاً بی بی زینب تے بی بی زہرا دا موازنہ کریندے ہوئے لکھدن، اے درد ہے ݙو مستوراں دا، اے درد ہے ݙو مستوراں دا، اتھ دھیجݨ پئے، اتھ ماجݨ پئے، یثرب دے وچ زہرا جھݨ پئے، کربل نائب زہرا جھݨ پئی۔ ایویں ٻئے مصرعے دے وچ حضرت امام حسین تے بی بی زینب دا موازنہ کریندے ہوئے لکھے نے، ہک محمل تے ہک سانگ اتے، تبلیغ کیتے ٹریے بھیݨ بھرا، جیڑھا سانگ تے ہا اڄاں سوکھا ہا۔ ہک محمل تے ہک سانگ اتے، تبلیغ کیتے ٹریے بھیݨ بھرا، جیڑھا سانگ تے ہا اڄاں سوکھا ہا۔ مولا علی علیہ السلام ساری زندگی کفار اور مشرکین دے نال جنگ لڑدا رہ ڳئے۔ ول منافقین نے آپ دی اولاد کنے، آپ دے دھیریں پتریں کنے بدلے گھدن۔ تبلیغ کیتے بازار دے وچ، جنہاں کڑیاں پا کے قدم رکھیا، او صرف علی دیاں دھیاں ہن۔ تبلیغ پیغمبراں وانگ پڑھے خطبے، جنہاں وانگ علی دے ٻولیا، او صرف علی دیاں دھیاں ہن۔ پتراں دے ناں تے شہر ہوون تاں سوہݨے لڳدن دنیا تے، جنہاں مستوراں دے نام اتے کوئی شہر بݨیا، کوئی نگر بݨیا، او صرف علی دیاں دھیاں ہن۔ 10 محرم دی مولا امام حسین دے ساتھیاں دی شہادت دے بعد جݙاں امام سجاد تے بی بی زینب دا قافلہ کوفہ و شام دے بازاریں دیاں قیداں نبھا کنے واپس ولین کربلا دے وچ، تے جیلے امام حسین علیہ السلام دی ہک اجڑی ہوئی ہک مٹی دی ڈھیری نما قبر کوں جیلے بی بی زینب ݙٹھے تے نوحہ پڑھیس۔ اڄ وقت ملیا ہے چہلم دا، تیݙا سوڳ مناوݨ آئی آں، تھی دیر ڳئی ہے شام دے وچ۔ اڄ وقت ملیا ہے چہلم دا، تیݙا سوڳ مناوݨ آئی آں، تھی دیر ڳئی ہے شام دے وچ۔ تیکوں ٻاجھ کفن ہم چھوڑ ڳئی، اڄ کفن پواوݨ آئی آں، تھی دیر ڳئی ہے شام دے وچ۔ اڄ وقت ملیا ہے چہلم دا، تیݙا سوڳ مناوݨ آئی آں، تھی دیر ڳئی ہے شام دے وچ۔ تیکوں کفن پواوݨ آئی آں، تھی دیر ڳئی ہے شام دے وچ، تھی دیر ڳئی ہے شام دے وچ۔ السلام علیکم، دلبر حسین مولائی کا چینل سبسکرائب کر لو۔ آپ کا نیاز مند وسیبی خادم دلبر مولائی۔